نحن كاو يهودان زتولدكم تأخاخيمنا نعارونن نموسيان كاو سلطانهم نسعرهم كلتا حسابات كاب حدا جزا حدا أبو حانت سبيت زولدوهم كما يجرهم يمنعنا زقزنا يلهم تلعالوا معلوتي إجزي عابهر العلب بيلو الحلق ميتوه انت ترعغا سمنت سبسبكا انت تصارفكا كاو سلطان خطور داي تخلنكم سبن دحر كوينو وي دما سب شومان دحر كوينو على تزمر اكبكا سراويت حزكا ور تخليخا اجزي عابهر العلب بيلو زقمط اجن كتورو داي تخلن كورو داي يلك انت حسبكا ون كتوصحي تخلن سب نصحي كورو داي يلو كورو داي يخلدو يخلديو هشي نورحين خواخبتي العلي لدي خوردوم يلو زحسب سب انت هالي وي دما اندحر يلو حاسي كوردوم يخلدو قدس دنقل مريم دما خاب صحين عقب كورحي كواخبتنا عقب يا خاب سماياتنا عقبيه كفطرتات كلنا عقبيه سلازي اخبركايا اي اخبركايا نبعلخ ايت نغراتن بر ابازوم صوص عبين يلن ارون بتري ماينتستي ولم لما ترخيبا ايا قدس دنقل مريم نسخون اتي مستهيوت سخونه دق سبات تمغيوم صغولو دق سبات صويام زرويلو دق سبات تخدنلو معرف زخونه اب غزاي مصخم اعرف زبل غويتا بهتم دنقلنا صنيسا بهتم دنقلنا ولدت بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين زخبركم زخبركن أودي زم مسيحهم زلهم كلهم እግዚአብሔር ዝፈትወኩም ንስኹም እውን እግዚአብሔር ትፈትዎ ናይ እግዚአብሔር ወገናት ዝኾንኩም ኩልኩም በስመ አምላኽና ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር ሰላምታ ናው ኩልኩም ይብጻሕኩም ናይ አሮን በትሪ በሉ ናይ አሮን በትሪ እታ ናይ ሌዊ ቤት ዝኾነት እዛ ናይ አሮን በትሪ ናይ ሌዊ ወገንያ እዚኣ እንታይ ተተኸለት ዝጠጥዐት ማይ እንተሰተት ለምሊማ ዓምቢባ ፍረ አፍርያ ዝተረኸበት ተኽሊ እያ ወይ ድማ በትሪ ነይራ ግን እንታይ ዝኾነት ሰብ እንታይ ተኸላ ማይ እንተስተያ እንታይ ተቆስቆሰት እንታይ ዝኾነት ጠጢዓ ለምሊማ ዓምቢባ አፍርያ ዝተረኸበት እያ አብ መጽሐፈ ሙሴ ዝጻፈው መጽሐፍ አው ኦሪት ዘሁልቅ ምዕራፍ 17 ቁጥር 8 ትርኽዎ ኢኹም እዚ ቃል እዚ ነታ ቁጥር ጥራሕ ከተንብዋ ዘይኮንኩ ደለ ካብ ቁጥር 1 ጀሚርኩም ከተንብዎ ይግባእ መጽሐፍ ቅዱስ ኣለኩም እንዴ ኣለኩም ዶ ዘይውለለ ዲ ዘይውለሎ ዘይውሉ መጽሐፍ ቅዱስ ዘይውሉ ሰብ እንድሕር ኮይኑ ከምቲ ሓደ ወታደር ናብ ውትድርና ኸይዱ ጠመንጃ ዘይሓዘ ወይ ድማ መዋግእ ብረት ዘይሓዘ ሰብ ማለት እዩ ስለዚ ሓደ ሰብ ናብ ኩናት እናወፈረና ሃለወ እቲ ብረት እንድሕር ዘይሒዙ ወይ ድማ ነጸላ ኾቅዕሉ ዝኽእል ነገር እንድሕር ዘይሒዙ እንታይ ዝኸውን ተጸላ እንታይ ይገብሮ ይቀትሎ ዶ ይቀትለን ይቀትሎ ዶ ይቀትለን ይቀትሎ ክርስቲያን እውን መጽሐፍ ቅዱስ እንድሕር ዘይሒዙ ዲያውሎስ ወሪሩ ነውሱ ወጊኡ ንሱ ናብ ዝኣተዎ ጉድጓድ ናብቲ እንጦሮጦስ ከእትዎ ስለ ዝኽእል መጽሐፍ ቅዱስ ሒዙ ልዕልና ነብሱ ክረክብ ንመላእክቲ ክመስል ምስ መላእክቲ ክነብር ንእግዚአብሔር ከመስግን እቲ ናይ እግዚአብሔር ቃል ኣብ መጽሐፍ ቅዱስ ተመዝጊቡ ይረኽቦ ማለት እዩ ስለዚ ንኡ እናገንጸለ ኸንብብ ከሎ እንእገለ እንእገሊት ንስኻ እገለ ዝተባሃልካ ኣኩምዚ ዝመሰለ ስለ ዘለኻ ይብሉ ሓጥ እንድሕር ኮይኑ እንታይ ይብሎ ንስኻ ሓጢኻ ስለ ዘለኻ ካብዚ ሓጢያት እዚ ወፂኻ ናብቶም ቅዱሳን ዝኸድሉ ዘለው ምስ ቅዱሳን ተደመር ምስኣቶም ሕበር ይብሎ ቅዱስ እንድሕር ኮይኑ ከዓ እንታይ ይብሎ ንስኻ ቅድስና ትሰርሕ ኣለኻ ኢኻ ስለዚ ንእገለ ዝመሰሉ ቅዱሳን ነይሮም ግን ናብቲ ዝነበሮም ቅድስና ወሲኾምሉ እዮም ትሩፋት ሰሪሖም እዮም እናዓበይዎ ኸይዶም ንስላሴ ንምርኣይ በፂሖም እዮም ወይ ድማ መላእክቲ ተመሲሎም እዮም ምድራውያን መላእክቲ ኮይኖም እግዚአብሔር አመስግንዎም እዩሞ በቲ ሒዝካዮ ዘለኻ ጠጠው ከይተብል ሓደ ግዜ ጸልየ ሓደ ግዜ ጾይሞ እየ ሓደ ግዜ ቆሪው እየልካ ጠጠው ከይትብል እንታይ ደኣ ገበር ንዑኡ ወስኸሉ ይብሎ ማለት እዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ ክትሕዙ ይግባአኩም ማለት እዩ ኣብ ምዕራፍ ክንደይ ነጊረኩም ሕዚ ታና አሮን በትሪ ዝበልኩኹም ኣብ ኦሪት ኣምንታይ ኣብ ኦሪት ዘንታይ ኣብ ኦሪት ዘሁልቅ ምዕራፍ ክንደይ ምዕራፍ 17 ቁጥር ክንደይ
قطري شمنت جوزات سلازي قطر شمنت ناي أرون بتري لكم الله نزيل ما قدوس ديار يد انت يبل بتر أرون انت شرطت زين ولا تكلب وإيشك أيوة ما يتملكته ناي أرون بتري ما ينتي فسسا حارستا ينتي سعر الله حارستا ينتي كوسكوسا انتي زخونتيا تتخيلا زتقطعتيا تطيعون سقيبلتن لملي ما زعنببتيا عنبيباون سقيبلتن بخرو لي من كم زرانشي زبحال زفرياتيا عيبل ازي قدوس موسى يصحفوا زلو نغزيو ناي أرون بتر زنبره بتغزي نسو اب أرونن اموسين بزحات صلعت تلعيلهم نعاتهم من مطفا أرون كهن النيو نحناون كهنتي يقبأنا أيو موسى مسفن النيو نحناون مسفننا يقبأنا أيو سلازي نساتهم كابنا قد اليوي إنا تولدوا كهنة انتحازوا نحناون كابنا قد اليوي نولدينا كابنا قد يهودا تولدهم مسفننا انتحازوا كابنا قد يهودا ونولدينا سلازي عوزيز اللهم كاب ليون كاب يهودا انت تولدكم تأخاخيمنا نعارونن نموسيان كاب سلطانهم نسعرهم كنت حسابات كاب حدا جزا حدا أبو حانت سبيت زولدوهم كما يجرم يمنعنا زقزنا يلوم تلعلوا معلوتي تاين مقار ها نعاتهم متفيهم أفتناتهم بتا أفتناتهم سلطان مقمات مالتي سلازم تايجورو انبار بوتي زلنان كلنا بحدا جزء عند حركينا يوم إتي بتصلي بتنقل كم زخانة كفلتونا أيام انتهي نقدر مجمريا ناموس يا خينا نأرون كهنة نمسمو نحنا كهنات مسكوننا بلا على خوينا دما ناي موسى مسفننا خنا مسينا بقولوا سلازم تايولو ون موسى نحنا سي أرون حوكا كهن كوين يقلقل الله كابنا قدلي ونولدينا نمنتاي كهنة يقبأنا بقولوا እማን ካብነ ገደለው ተወለዱኹም ኮይን ግና ክህደት ዝህብ ኣነ ዘይኮንኩስ እግዚአብሔር እዩ ካብ እግዚአብሔር እዩ ወሲዱ ወትክነት ንእግዚአብሔር ወሰዱ ወለም እዚማ ንሓው እንድዩ አልዩ ኢሎም ማይጠንተ ሰሪሖም ልብሰተከኖ ሰሪሖም ናብ ቤተ መቅደስ ኣተው ታሪኹ ነው ውዒ ይኽሕጽረልኩም እየ ኣትዮም ታይገውሩ ክንዕጥኒና ኢሎም እግዚአብሔር ብመቅሰፍት ወልዑም ማለት እዩ ኣጥፎም سلازم تايولو تمترفو ازيومما ناي نغو حاتياتنا نمشت ناي مشت حاتياتنا ننغو እናጸብጸው ንግዚ አብሔርና ተዛረው ዘጥፎና ዘሎ ሙሴን አሮን እንዲዮም ንኡ በሉ ንገሮም በእምሮና እየሙ በእሳት ወሉ በእምኖ ወቅዒና በሐወቃጽና እንቀተሎም በሉሞ ሙሴን አሮንን እዚ ሰብዚ ተአኪው መጸም ኮሎ ናብ ደብተራ ኦሪት ሙጉያይ ጀመረ ይብል ናውዚ ሙስጎየዩ እግዚአብሔር እንታይ ገበረ በአምደ ብርሃን ገይሩ ጋሩ ይደሓዞም እዚማ እግዚአብሔር ጎይቶም እዩ ከጥፈና እዩ ምስ እግዚአብሔር ክንዋጋ አይንኽልን ኢሎም ተመለሱ ይብል ኣብ ሰዓቱ እዚ እግዚአብሔር ንሙሴ ከም ዝብሎ ሙሴ ክሳዕ መዓዝያ ከም ዝልካ ትኸይድ ስለዚ ምልክት ገብረልካ አየሞ ካውሌው ዝተወለዱ ኣብ ትርቲ አኪብካ ናብ ቤተ መቅደስ እትዎ በሎ ካመን ዝተወለዱ كمن انتي لم يمتلع علم نيرم إليكم كهنة يقبئنا أيلم بوريت انتي نيرم مسلكم كابنا قري ليو زي تولد كهان كهونا يخئل وزي سلازنا برأيهم بارنا أرون كاوليو يتولينا اينا كهنة يقبئنا أيزولو كاوزي آتهم أبتر تسوسي وحوز آتوا ناي أرونون حيزو آتوا مالتي حيزو مس آتوا أونا أتي وحدر الناس اللي حدر أمه بتصب حيته تمنكتو ناي أرون بتر انتي خوينا ترخبت تمنك تخوينا ترخبت أنتو تايلكم نيره تمنك تخوينا انتي تخيلوا واحدة تخيلاس تتعس لمليماس عم بيباس أفريا فرهبا ترخبت ويرما فروتي عترخبت فروتي عترخبت سلازي نجزيو ناي أرون بتري أرون كابس على أيو زخل كللو ويدما نتوم قتلوا ويلهم نيرم ملكت غيرو إجزي عبير كم زحفرلو حموش تشحن حموش مئتين زمن المات نبره زمن فردا نبره عدام مس إجزي عبير تسألوا نبره شبن ملائكة تفعلوا يوم نورو حزبن أحزاب توحيلو تخفيلو نبره سماين مدرن ننوين تنبره نخندي أمانات زعكن نحموش تشحن حموش مئتين زمن زعكن جزي عبير نزع على مزيك عرقه مسدله نعدام كابرك دك حتى وليد خد حنا كعيبولو حموش شحن حموش مئتين زمن مستفد سما قويتانا مع حنينا يسوع كريستوس كاب قدس دنجل مريم تولد مالتي تاريخ نوحيو سلازي بتر عارون انت سرصت انتاي زئن بلنتاي زئن بلتك كاوخه ها
كمها أنتني أولادي كريستوس يبل أنتني كريستوس ولدك نسخون نعارون بتري أنت يتخلوا تتخيلها ما أنت يستوى لملي ما تأتي عمبي وأفريا خم ترخبت ولادي تأملك قدس دنقل مريم وون ود تبعتها أنت يرخبكي نا ود تبعتها زر أنت يرخبكي بزي ود تبعتها بزي زري بهتم دنقلنا تنسكي بهتم دنقلنا نقويتان إيسوس كريستوس ولدك نسخي إخي إبلاس كخبر مسكان أنا جزابير عملاك يقول حزق للولو تملكتوا وانبعر حمشت مئتن زمن اسأل ما سنبره أبطوي سألاتي عارون أموسين تلعينهم بز ملكتون زي حفيرهم يوم حمشت مئتن زمن اسأل ما تكوينو زموتا ولا زموتا منهم تمنكتوا كابعتهم زموتا انت يقبر نبره دي أولوس نحانقة ناب انت يورور نبره ناب كحن مشندو نبره مالتي ويد ما ناوسي له غعزو نبره حمش مئتن ديابولوس نقيسو قبل على نفسات دما ننفسات ناوسيون ناوسده او يرقصن نبره سغانا دما عم قبر يفسفس نبره نخندي زمن زعكل حمش مئتن زمن صلاي برتعو صلاي حيلو قبل علينا نقيسو يغزنا نبره سونتنا دنكوان لبونا ناسفان غيرو او لبونا نساطحو ناوزو وسدنا نخيد نبرنا مالتي نسمع نبرنا እግዚአብሔር ደቀ ሰባት ክንጠፈዘ ይደልየና ንሕና እንተ ጸላዕና የዘፍቅረና ጎይታ ግን እዚ ጥፍአት እዚ ሞት እዚ ብኸያት እዚ አይደለየን እግዚአብሔር ንአዳም ምስ በኸያ ካብ ደቅካ ከድሕነካ አየበሎ 5500 ዘመን ምስተፈጸመ ነታ ንድሕነት ምልክት ገበራ ነታ ናይ አሮን በትር ተመሰለት ንክርስቶስ ኢየሱስ ንኽትወልድ بهتم دنقلنا ثانيسا بهتم دنقلنا نختولدو عامة مهرة نخوون 15 عامة أقدمة تولدت مالتي زي كان نجر أقدس دنقل مريم تغيري سلازم بتر عارون زبلا زلك قدوس ياريد وانت منكتو آنكس أبرهان ناي عارون بتر نسخيخي ناي عارون بتري ما ينتستي ولا ملي ما ترخي بأيا قدس دنقل مريم نسخون اتهم استهوت سخونة دك سبات تمجيوم صقولو دك سبات صويام زراويلو دك سبات تخدنلو معرف زخونه زدخمكم صماخم زطمخم ناباي مصو ناباي مصيخم دما بلعو ناباي مصيخم ستيو زدخمكم دما ابغزاي بزح محدر لو ايم الله ايمو ابغزاي مصيخم اعرف زبل غويتا بهتم دنگلنا صنيسا بهتم دنگلنا ولدتو سلازي نزيم بار ቅዱስ ሙሴ ወደ ቀድሙ ነዚህ ምልክት እግዚአብሔር ዝገብር ዘሎ እግዚአብሔር ብዝገለጸሉ በትር አሮን ዝበልናያ ስለዚህ ካብ ነገደ ሌዊ ዝኾነ ቅድስት ድንግል ማርያም ጉን ተመልከቱ ክልተ መስተጻርራን ነገራት ሒዛ ንጎይታ ወለደቶ እንታይን ድንግል ካውኸ አዶ ድንግል ኮይንካ አዶ ክትከውን ትኽእል ዶ ከመይሉ دنقل كوين قاعد دخت كون تخلها إيش عاد خوينا دنقل زخونة الله ديا الله ديا وريهم تفلتوا ريهم بزي دنقل مريم سي دنقل كوينا قول عز ولدت سبيت دريهم تفلتوا يلا إيش عاد خوينا دنقل زخونة يلا دنقل كوينا ون عاد زخونة يلا دنقل النخا حنت سبيتي نود تسمع عتاين دحرت راخيبا دنقل النايت أفقها أوخه كاود تبعتها زري كاقولت نسيت ما دام توصيله هساني سرح مالتي أبي يسوع كريستوس نجار زيت أفئيو انتي لكم من انتي لكم 500 زمن كاب تولدنا وتولد تمرقم نصو عدا من هيوانن اسبلس بليع مسترقمو اتزولد يرقم نبره مالتي سلازي بتدم نصو مرقم يمحلالف نبره اب قدست دنگل مريم نصو اتدم زبحال اب قدست دنگل مريم تطو بله بروكت انتي ام انست وبروك فريكر سجبل نسخي كابدك انستيو تفليخي مرقم سغا مرقم نفس زي بلكي بركه سغا بركه نفس نمالك تهبخي اسنا هي محصن كفرون بروك ناي بحري املاك بروكيو نسو دما مرقم نفس مرقم سغا زسعر ندق سبات دما بركه سغا بركه نفسي زعدل ناي بحري املاك يخولد كيزبل قدوس غبريل ون تفسه فسيت أملئ تتسقى إذا بتسقى زتملأخي في السحيت زخوانك دسيبلكي سلمنتاي علامات يوصلوا وقويتا أما هسأنك توصلوا يا أخي علامات زيك على وقويتا أما هسأنك كتكلوا يا أخي فترة زي رأي وقويتا أما هسأنك توصلوا مستولى داخل رأيو
ፍጥረታት ኩሉ ተመንዮም ክወጽሕዎ ዘይከኣሉ ክድህስስዎ ዘይከኣሉ ንስኺ ምስ ወለድክዮ ግን ክትሓዝ ክጭበጥ እዩ ዝብላ ዘሎ ስለዚህ በትረ አሮን ዝተባሃለት ቅድስት ድንግል ማርያም እያ ማለት እዩ ስለዚህ ዝዕለት እዚ እንታይ ድዩ እንታይ ኢልና ኢና ኣብዚ መፂና ዘለና እንታይ ክንኽብርና መፂና እንታይ እዩ بدنجل مريم ناي دنجل مريم بيت كريستيان نا مصينا زلان ግን እንታይ ዝኾነሉ እዩ ቅዳሴ ቤታ እቲ ናይ መጀመሪያ ቤተ ክርስቲያን በሐዋርያት ጊዜ ተሰረተ በቅድስት ድንግል ማርያም ተሰርሐ እዩ ማለት እዩ ስለዚህ በትረ አኖ ዝተባሃለት ቅድስት ድንግል ማርያም ብናይ አሮን በትር ተመሰለት ንጎይታን ኢየሱስ ክርስቶስ ፍጥረታት ዘይኽእልዎ ሰማያትን ምድርን ዘይውስንዎ አማ ሕፃና ወሲና ዝሓዘት እዛ ንጽሕቲ ፍልይቲ ክብርቲ ቅድስቲ ንጽሕቲ ዝኾነት ቅድስት ድንግል ማርያም ካብ ፍጥረታት ኩሉ ተፈለየት ክልተ ነገራት ሒዛ ነይራ ኢለኩም አንቶ ድንግል አዶ መስተጻራን እዮም ዚኣቶም ወዳ ኢየሱስ ክርስቶስ እንተሪእኹምዎ እውን ክልተ መስተጻራን ነገራት ሒዙ እዩ ታይን አምላኽ ሰብ እሽበሉ እስኪ አምላኽ በሉ አምላኽ ሰብ እዚኦም ክልቲኦም ተጻረርቱ እዮም አምላኽ እንታይ እንተልኩምኒ በባህር የመለኮት ሕዝ እግዚአብሔር አይበልዕን አይሰትን አይሐምምን አይተሐዝን አይጭበጥን አይድህሰስን ውሱነ ይኮነን ሰብ እንተሪእኹምዎ ድማ ይበልዕ ይሰቲ ይተሐዝ ይድህሰስ ይሐምም ይመውት ሕልፈት ውላጤ ይስማዓምዑ እዩ ውሱን እዩ ግዙፍ እዩ ስለዚህ እዚኦም ክልቲኦም ተጻረርቱ እዮም ስለዚህ እንታይ ኾነ እግዚአብሔር አምላኽ እትረቅቕ ምስ ገዚፍ እትዘይውሰን ምስ ዝውሰን እትዘይርአ ምስ ዝርአ እትዘይሐምም ምስ ዘይሐምም ምስ ዝሐምም እትዘይድህሰስ ምስ ዝድህሰስ እትዘይበልዕ ምስ ዝበልዕ እትዘይሰቲ ምስ ዘይሰት እንታይ ኮነ ተዋሃደ ማለት እዚኦም ክልቲኦም መስተጻራን እዮም ወዳ አምላክ ወሰብ እናተባሃለ እናመተመስገነ ከም ዝነብር በባህሪው ንሳ ድማ ድንግል አዶ እናተባሃለት ብጸጋ እናተመስገነት ትነብር ነኹም ዶ ትሕዝዎ ደለኹም ስለዚህ አብ ቅድስት ድንግል ማርያም እዚ ካብ ተገብረ በትረ አሮን ካብ ተባሃለት ንሕና ናብዚ ቤተ ክርስቲያን እዚ ንምንታይ ዕላማ መፂና ኣለና ኢልኩም እንድሕር ሓሲብኩም ቅድስት ድንግል ማርያም ንዓይን ንዓኹምን ኣብ ቅድመ እግዚአብሔር ትልምነልና ምሕረት ተምጸልና ብስጋን ብነብስን ምስ እግዚአብሔር እተራኽበና መሳልልና እያ አቦታት በኦሪት ጊዜ ይጽምሕ ጸንዋ ነይሮም ክሪእዋ ይደልዩ ነይሮም ኣብቲ ቦታ ንሱ ክበጽሑ ይደልዩ ነይሮም ጊዜ ሓጺርዎም አይወጽሑን ዘመን ከልኪልዎም አይተረኸውን ኣብቲ ቦታ ንሱ አነ ንስኹምን ግን ኣብቲ ቦታ ንሱ ተረኺብና ኣብዚ ጊዜ እዚ በጽሒና ቅድስት ድንግል ማርያም እናበልና ንጽውዕ ኣለና ኩሉ ጊዜ በጸሎትና እውን ሰአሊ ለነ ቅድስት እናበልና ኢና ንጽዋዕ ሰአሊ ለነ ሃበ ክርስቶስ ወልድቺ ተመንከቱ ይስረይ ኃጢአተነ ናብቲ ወድኺ ፈታዊኹ ዝኾነ ናብ ክርስቶስ ኢየሱስ እንታይ ግበርልና ንብላ ለምንልና እንደበሉ እስኪ በሉ ሓዊልኩም ለምንልና በሉ አይስማዓ ለምንልና ተመልከቱ እዚ ክንብላ ኢና መፂና እምበር ስቂልካ ምምልላስ እንድሕር ኮይኑ አይሁዳውያን እውን 33 ዓመት ጎይታ ብዝነበረሉ ጊዜ ንዓዓ የሳድድዋ ንጎይታ እውን የሳድድዋ ነይሮም እዮም ጎይታ ሕብስን ተበርክት እንተሎ ይበልዑ ነይሮም እዮም ጎይታ ተአምራትን ትገብር እንተሎ ይሳተፉ ይርኡዎ ነይሮም እዮም afti ተአምራትን ትገብር እንተሎ ጎይታ ትምህርትን ትምህር እንተሎ እቲ ትምህርት ይሰምዑ ነይሮም እዮም ኮይኑ ግና እቲ ትምህርት ንሱ አይተጠቀሙሉን አነ ንስኹምን ግና ካብቶም አይሁዳውያን ፈሪሳውያን ጸሐፍት ዝባሃሉ ተፈለና ኮይና ደቂ እግዚአብሔር ኮይና ነቶም ሐዋርያት ክንመስል ኢና ተጸውዕና ዘለና ስለዚህ አነ ንስኹምን ቅድስት ድንግል ማርያም ስለ ዘኽበርናያ ክትከብር ያልኩም ከይተሓሱ እግዚአብሔር ዘኽበረ ሰብ ከኽብሮ ይኽእል انت خبركايو نبعل خا اخا تخبر انت زي خبركايو نبعل خا اخا تحسر امبر እግዚአብሔር ልዕለ ቢሉ እንድሕረቅ ሚጥዎ انت ጥራዕኻ ሰብንተ ሰብሰብካ انت ተጻረፍካ ግዛዕም ዛዕ እንተ በልካ ካብ ስልጣን ክተወርዶ ይትኽእልን ክወርድ ይኽእል ሰብ እንድሕር ኮይኑ ወይ ድማ ሰብ ሸሞ እንድሕር ኮይኑ ዓለተ ዘመድ ኣኪብካ ሰራዊት ሒዝካ ግዛዕም ዛዕ ጌርካ ክተወርዶ ትኽእል ኢኻ እግዚአብሔር ልዕለ ቢሉ ዝቕመጠ ግን ክተወርዶ ይትኽእልን ከወርዶ ይልካ انت ሓሰብካ እውን ክትወጽሕ ይትኽእልን ሰብ ንጽሐይ ከውርድ ይሉ ከውርድ ይኽእል ዶ ይኽእል እዩ
እሺ ንወርሒን ኸዋኽብቲ ልዕሊ ለደዩ ኸውርዶም ኢሉ ዝሓሰበ ሰብ እንተሃልዩ ወይ ድማ እንድሕር ኢሉ ሓሲቡ ከውርዶም ይኽእል ዶ? ቅድስት ድንግል ማርያም ድማ ካብ ፀሓይን ዓቐብ ካብ ወርሒ ካብ ከዋኽብትን ዓቐብ እያ ካብ ሰማያትን ዓቐብ እያ ካብ ፍጥረታት ኩሉን ዓቐብ እያ ስለዚ ኣኽበርካያ ኣየኽበርካያ ንባዕልኻ ኣዩቲ ነገራት እምበር ኣብኣ ዘምፅኦ ሳዕብየን የለን ስለዚ ናብዚ ቤተ ክርስቲያን መፂና ዘለና ሕዚ እውን ንዓና ክንከብርን ክንጥቀምን ኢና መፂና ዘለና እምበር ኣብ ልዕሊ ቅዱሳን እንፍይዶ ነገር የለን ማለት እዩ ስለዚ ሰብ ናብ ቤተ ክርስቲያን ክመፅእ እንተሎ ንባዕሉ ሓሲቡ እዩ ክመፅእ ዘለዎ ብዙሓት ዘይኣምኑ ሰባት ኣብ ልዕሊ ቅዱሳን ይለዓሉ ኣብ ልዕሊ እግዚኣብሔር እውን ይለዓሉ መሰረቶም ብቅዱሳን ይጅምርዎ እምበር ኢሎም ናብ ምንታይ እዮም ዝወፅሑ ናብ እግዚኣብሔር እዮም ዝወፅሑ ስለዚህ ብዙሕ ነገራት ይብሉ ብዙሕ ነገራት ይውግዑ ብዙሕ ዘረባታት ይዛረቡ ብዙሕ መጽሓፍ ኣውፅኦም እውን ንሽተ ነገራት ይጠቕሱ ምስጢሩ ስለዚ ይሓዝዎ እዮም ታይዳ ለዓል ዓይላዩ ስለሽም ድድዎ ኮይኑ ግና ኣብቲ ነገር ንሱ ኣትዮም እቲ ምስጢር ንሱ ክገልጹ ስለዘይኽእሉ እቲ ምስጢር ንሱ እውን ስለዘይተገለጸሎም ንባዕሎም ጸሪፎም ንሰባት የጽድፉ እዮም መጸደፍቲ ዘይኮናስ ደሓንቲ ኢና ክንከውን ዝግበአና ማለት ኣውዚ ዓብይ ነገር ከመሓላልፈልኩም ዝደሊ ድማ ኣብ ሰዓት እዚ ብሕልፈ መናእሰይ ዓብይ ብዙሕ ሽግራት ኣሎ ብዙሕ ጉለታት እውን ኣሎ ናብ ቤተ ክርስቲያን ንመፂና ንመሃሪና ብሕልፈ ሰንበት ትምህርቲ ቤት እውን ከም ምውቃስ ገይረ እውን ክመቁሰኩም ክንወቃቀስ እውን ስለ ዝኾነ እንታይ ኣሎ ቤተ ክርስቲያን ንመፅእ ንመሃሪና እቲ መጽሓፍ ኣብ ኢድና ኣሎ ንፍትፍቶ ኢና ንሪኦ ኢና እቶም ጥቅስታት ኩሎም ኣብ ቲሸርት ይኾነ እውን ነስርሖም ኢና ብገዛና መንደቕ እውን ንልጥፎም ኢና ናይ ቅድስት ድንግል ማርያም ይኹን ናይ ካልኦት ቅዱሳን ይኹን ናይ እግዚኣብሔር ይኹን ኮይኑ ግና እንታይ ንኸውን ኣለና ሕዚ ንሕና ብድቁስና እቶም ዘይኣምኑ ዘባሃት ዝበሃሉ ንዓና ወሲዶምስ ገዛና ፈትሾምስ ኣብ ቤተ ክርስቲያን ክሳዕ ዓመታዊ በፂሖም ቤተ ክርስቲያን ዘፍርሱሉን ቤተ ክርስቲያን ዘነኣሱሉን ደረጃ በፂሖም ኣለዉ ማለት እዩ ሰንበት ትምህርቲ ቤት ማለት ድማ ንቤተ ክርስቲያን ዓምዲ ክኸውን ወይ ድማ ነቶም ጸልሚትዎም ዘሎ ከብርህ ንኣሕዛብ ናብ ህዝቢ ከምፅእ ንዘይኣምኑ ንኽእምን ካብ ገቢረ ኃጢአት ናብ ገቢረ ጽድቅ ክምለስ ካብ ጣዖት ናብ እግዚኣብሔር ንቕርብ ክልኣኽ እቶም ቤተ ክርስቲያን ዝምረፅ እምበር ስቂሉ ኣይኮነን ቤተ ክርስቲያን ናይ መናእሰይ ወሓደ ስለ ዘለዋ መንእሰይ ኮይኑ ቤተ ክርስቲያን ንኽርአ ንኽዝምር ንስታት ኣይኮነን ቤተ ክርስቲያን ተልእኮ ታይዳ እዩ ተልእኮ ተባሂሉ ዝዝምር ብመዝሙር ዝሰብኽ ብሰብኽ ኣብ ታሕቲ ዘሎ ድማ ብትሕትና ድዩ ብተልእኮ ብተፈላለየ ነገራት ዕላማ ሒዙ ናብ ዓለም ክልኣኽ እሞ ነቶም ንእግዚኣብሔር ዘይፈልጡ ዘለዉ ሰባት ንእግዚኣብሔር ንኸፍልጥ እዩ ተልእኮ ማለት እዩ ሕዚ ግና እንታይ ንኸውን ኣለና ኣብ ቤተ ክርስቲያን ንእሽቲ ዕብይ ትብል 22 ግዜ ዓምዛዕ ኸውታ ትበፅሕ እሞ መወዳእታ እንታይ ትኸውን ትጠፍእ ቦ ጌርካ እንታይ ትብል ኣብ ቤተ ክርስቲያን ነይረ ሰንበት ተምሃራይ ነይረ እየ ክንዲዚ ዓመት ተገልጊለ ይጠቅም ዶ ይጠቅምን ይጠቅም ድዩ ይጠቅም ድዩ أو زلهم مسكم ملس هاسكي تأكم رأي تأكمن إيش بزلهم كي تأكم رأي تأكمن نيرز بحال أبكرسو سيسرح عشان قايد بيت جزء عليه أبيت من قصون نيرز ترقم يقول نايسر حلم دي جزء عم حق الجلك أخلي خوري أبيت كريستيان قلنا نايسر حلم دي بحال جريلا أنت أي رأيت نايسر حلم من الحريلكم نسخة ناصر حالنا تعودك كسر إلى تموتك كسر نايز مدرسي في السامية اندحر أقل كالو تتكاميخا نيركا دخيم كان دحرا قارت كايا كن هيوت كايا قارت الله نفس خان سغا خان تاي كوين الله أمدري بسغان هاللغا بنفس تموت اللغا مالتي أمدري هاللغا انت ميت كادما أو سمايات عبيتن دحنتن يبلكا أو زي مدرزي هيوان كنكون ندحر كويننا هيوان كبلنا سرح كبلنا زغل سرح كنسرح لنا هياو كتكون ندحر كوينكا نا هياو ناي منفس قدوس محدر كتكون اللغا علكا إجازي عبير زدوليو سرح كسرح لكا إجازي عبير زمرات أمان قد خد كيدا لك أنت زي كوين جن يموت يالله كمتس يخير يالله خيرية كم تم وقيتها زنور سبعة الله حمش عدا جاز أكل كم عصرت أهو قرطوس أساس يخطوا له نير نقيتها كن ده أكل بنايلك أو أنت السمرة حمش عدا جاز أكل سبي يخطوا له نير كم أتوم جن أتوم 4 عينات نستفعل عليه من قد يوم تخد نير حمش عين سبي يخدوا نير قالوا كودو خمل زغل خبرهم يخدوا نير نجرا نخبل لعن باش نخبل اعتراح ويد ما فت أبركيتو بحمش نجرا بخلت عصافات فيتو ويد ما أبركيتو قبل عمن كله مباري بالعينا ولا زقوا عزو نورو قال يوم ما تأمرات انت قبل نطلو تأمر سمعنا خن مسئنا لهم تخدوا سوات ونيرو سلازي تأمر فتاو زي كونه كودو زمل زي كونه سقولي خدي الله إلى يتأمر كريه زحمم اللون تحاوين تلو زعور اللون تلو زلو عينهم تبرهن تلو حنكاسات نيرهم اجر خدخلون تلو موتات نيرهم انت تسون تلو نزيعتهم كريه الكاكون كان بيت اجزاهر تخيل تايدا اجزاهر مدحانيتو مدحنيو نفس سجان زو هذا نصيو فتعرف فترات نصيو
عسران كلتن سنة فترة عسر علامات فتيرو أما خلي يرو جبيت أزجزء فتار نسيو نزفت أرزيكم لقيه ناي نفسي واقع خبرني أو سمايات أبتنا يزال علم حدر كأتون إلك أمين كختمت سلك كأون دحري زلوا ناي تأمرات ناي كالي سرحتي نعخا خطبخ إليه خد جورت إليه عن السخاء سلازم نزي جرنا خن اللي علنا خوي تزي جرنا جنا كنك أفسل نخل أنت يكن كون لنا كنت انقل لنا مو هوتنا كله ب يجزي أبحر زتملا ويدما منفس قدوس أو لبونا أنا أنجسنا كسعلت مودعتا نايز مدرزي هوتنا زبك كنقو عازي قباء مالتي تزي كوينو تعاتت وص نحركوينكا هوتكا خبك عسل زخل تامتايكا بتخير يفلتن كل جزي يدلوك تكون لك حقاقوها معنتها أسيركا أما وانجل رجيزكا وانجل انتهي كم زبل فريدكا كتوقع عزل لك مالتي قدوس باولوس انت عايز بن سلازي كم زي غيرو نتي ماتيوس على እግዚአብሔር ይምሮም ብዙሓት ኣብቲ ግዜ ንሱ መናእሰይ ነይሮም ተም መናእሰይ እንታዮም ከዳዓት እዮም ሓሜተኛታት እዮም ሽኩላት ህጹጻት እዮም ወለዶም ይእዘዙን ተጻረፍቱ እዮም ናይ እግዚአብሔር ቃል ይሰምዑን ብናይ ዲያውሎስ መንገድ ዝኸዱ እዮም ብዙሕ ይብሎሞ ንስኻ ግን ካመን ከም ተምሃርካ ትፈልጥ ኢኻ ይብሎ ትምህርታይ መከራይ አካይዳይ ኩሉ ሪኻየ ኢኻሞ ካብ ህፃንነትካ ጀሚርካ ናይ ክርስቶስ ቃልና ተምሃርካ ዓቢኻ ኢኻ ስለዚ ነዚ ከይትዝንግዖ ይብሎ ማለት እዩ እዚ ስለዝኾነ ኢና ሓዝና ቤተ ክርስቲያን መጽና በስም ድንግል ማርያም ናተምሃርና ወይ ድማ ናይ ድንግል ማርያም እንታይ ከም ዝኸውን እንታይ ከም እያ ቅድስት ድንግል ማርያም ንመን ወሊዳ እንታይ ክትምሰል ነይራ ኣበው ይምስልዋ ነይሮም ነቢያት ትንቢት ይንበይላ ነይሮም ንሕና ድማ እዚ መጽና ንዘራረበለና ንመሃሃረለና ስለዚ ኣብቲ ላዕለዋይ ቦታና ክንበጽሕ እንድሕር ኮይና ንዓና ተማሕፀና ሰአሊ ለና እናበልና ንሕና ድማ መተና እግዚአብሔር ቃል ተሓፂርና ክንነበር ይግበአና ማለት እዩ አንተ እንታይ ነኩም ነይረ ርእስና እንታይ ነይሩ ናይ ኣሮን ታይ ዝኾነት እያ እሺ ሓረስታይ ጽዕርላ ይጻዓረላን እሺ ለምለማትን ብለምለመ ጥራሕ ዲያ ቋሪጻ ኸ እንታይ ኮይና ዓምቢባ ካብ ዕምባባና ምታይ ከይዳ ቅድስት ድንግል ማርያም ከታይ ኮይና በህቶም ድንግልና ጸኒሳ በህቶም ድንግልና ወሊዳ ኮይኑ ግን አዚ ዝወለደቶ እንበለ ዘርዓ ብእሲ እንበለ ተራክቦ እዩ በዘይ ወድ ተባዕታይ እያ ንመን ወሊዳቶ ንጎይታ ንኢየሱስ እስከበሉ ጎይታ በሉ ኢየሱስ ክርስቶስ ስጋን ብነፍስን እዩ ፈውስና ነዚ በስጋን ብነፍስን ዝፈወሰና ናይ ነፍስን ናይ ስጋን መርገም ዘርሕቀልና ተሻዓቶ ወርሕን 5 መዓልትን ኣብ ማህፀና ወሲና ንዓለም አረክባ ዓለም ድማ መስቀል ሰቂላቶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድማ ኣነ ንስኹምን እንወልዕሉ ንሰትየሉን ኣብ መስቀል ማዕድ ሰርዕልና እዚ ማዕድ እዚ ካመን ይወሲድዎ እንድሕርልኩም ካብ ሰማይ ሒዝዎ ይመፀን ካመን ደኣ ካብታ በትረ ኣሮን ዝበልናያ ካብ ስጋኣ ስጋ ካብ ነብሳ ነብስ ምስ ወሰደ እቲ ኣብ ቀራንዮ ዝተፈተተ ቅዱስ ስጉን ክቡር ደሙን ንዓይን ንዓኹምን ሃበና ማለት እዩ ናይ መን ኢለኩም ናይ መን በትሪ ኢለኩም ናይ መን በትሪ وسبحان الله